اج اساں جائی رہے آں ڈگار ڈڈیال آزاد کشمیر نی روڈ پر۔ پرانیاں یاداں سن، اور تساں کی چیک کراساں۔ نظر آئی رہی ہے ایک بہت ہی پرانی بن۔ یہ منجھاں تساں نیاں؟ نہ، نہ، اے ترے جی۔ دودھ بھی دینیاں کونی؟ ہاں، دودھ بھی دینیاں۔ ساریاں دینیاں دودھ؟ نہ، نہ، ایک دینی۔ ایک دینی۔ ہاں۔ دودھ پینے بھی ہو کونی؟ نہ، نہ، کونی۔ نہیں، اساں کمزور، دودھ کونی پینے۔ ہاں، نہ۔ دودھ پیو کہ طاقت بننا ماڑے یار۔ چلو۔ اف، اے گرمی، گرمی بھی آخنی ہے، ایہہ وار ہے۔ تے گرمی اساں ختم کرنے سا آئے آں بوڑی نے بوٹے نے نیچے۔ اے پرانیاں یاداں بھی نظر آئی گیاں، پچھے اساں دروازہ تکو ہے، پرانے دور نا لوک اپنے ہتھاں نال ڈنڈے شنڈے بنی نا تے دروازے بنائی گئے۔ ادھر نیچے اساں چیک کرو، اے سارا علاقہ ڈڈیال آزاد کشمیر، بہت ہی خوبصورت ویو ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں جائی رہے آں ڈگار ڈڈیال آزاد کشمیر نی روڈ پر۔ تے اس روڈ پر جیہڑے جیہڑے خوبصورت ویو اور تاریخی جیہڑے مقامات اسن، پرانیاں یاداں اسن، او تساں کی چیک کراساں۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں، او ٹھارہ عزیز مقام پر موجود ہاں۔ جیسا کہ تساں پچھے نظر آئی رہی ہے ایک بہت ہی پرانی بن۔ اس بن وچ تساں کی کچھ دیسی یاداں بھی نظر آئی رہیاں ہوسن، جیہڑیاں ساڑیاں پرانیاں یاداں ہونیاں سن، او یاداں نہیں کرائی رہیاں۔ جیسا کہ تساں تکی سکنے پچھے منجھاں نہائی رہیاں۔ تے اے منجھاں کس نیاں، تکنے آں کوئی اساں کی چاچا، تایا، پاپا لبھی جانا، تے اس کول جانے آں، تے اتھاں نیاں پرانیاں یاداں۔ اے اساں تکی سکنے آں جی پرانیاں یاداں، پرانیاں یاداں وچ منجھاں کسے نہانیاں ہونیاں سن، لوک انہاں کی بنیاں وچ کسے بانے ہونے سن۔ تے روڈ پر بالکل اے بن واقع ٹھارہ عزیز نے مقام پر، تے منجھاں نہائی رہیاں۔ گرمی نا موسم ہے، تے گرمی نے موسم وچ منجھاں وچ بڑی جان، پھر باہر نہیں نکلنیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماں پرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، سناؤ۔ سب ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جی۔ کیا نام ہے تساں نا؟ محمد اخلاق۔ محمد اخلاق، کیا کری رہے ہو بنی پر؟ اے منجھاں نوالی رہے ہیں۔ منجھاں نوالی رہے ہو یا آپوں نہائی رہے ہو؟ نہ، نہ، منجھاں ہی۔ میں سمجھا تساں آپوں نہائی رہے ہو۔ نہ، نہ۔ تے کہڑی جگہ موجود ہو تساں؟ ٹھارہ عزیز۔ ٹھارہ عزیز۔ اے ساریاں منجھاں تساں نیاں ہیاں؟ نہ، نہ، صرف ترے جی۔ صرف ترے ہیاں، تے باقی کس نیاں ہیاں؟ باقی چاچے ہوراں نیاں۔ چاچے ہوراں نیاں۔ روز آنے اتھے؟ نہ، نہ، میں اپنیاں کھا لینا، اپنے آپ آنے۔ اے نوالنے سا خالی آندیاں نے یا ویسے چرانے سا کھڑیاں ہوندیاں نے؟ چرانے چھوڑیاں ہوندیاں تے جنگلے، بس ہن گھر ہوندیاں۔ دودھ بھی دینیاں کونی؟ ہاں، دودھ بھی دینیاں۔ ساریاں دینیاں دودھ؟ نہ، نہ، ایک دینی۔ ایک دینی۔ ہاں۔ دودھ پینے بھی ہو کونی؟ نہ، نہ، کونی۔ اے کیا وجہ؟ دودھ کونی پینے۔ یہ پرانیاں یاداں، لوک دودھ کونی سن پینے ہونے؟ پینے تو ہونے سی۔ نہیں، اساں کمزور، دودھ کونی پینے۔ ہاں، نہ۔ دودھ پیو کہ طاقت بننا ماڑے یار۔ چلو۔ باقی کوئی سناؤ، تساں علاقے چ ہور کہڑیاں کہڑیاں پرانیاں یاداں ہیاں؟ پرانیاں جگہ؟ پرانی جگہ بہت ہیاں جی ادھر۔ تے کتنی کوئی پرانی بن ہے؟ یہ ہوئی گئے 70، 80 سال ہوئی گئے کم سے کم۔ 70، 80، تے بٹیاں نے زمانے میں لگے، تب تک بند بدھے بٹیاں نے۔ ہاں، بٹیاں نے۔ خسرے بٹیاں نے جتھے بند بدھے۔ تے باقی اساں نظر آیا پار بوڑی نا بوٹا، اے تساں اپنے ہتھاں لایا اسی۔ بوڑی بوٹا بڑا پرانا ہے۔ تساں نی عمر نا؟ نہ، نہ، ماڑی کوئی نہیں، ماڑی جا 29 سال عمر ہے۔ انہاں نے دادے نے عمر نا۔ ہاں۔ دادے نے عمر نا۔ ہاں۔ دادا کیا بنے، کتنا پرانا بوڑی نا بوٹا ہے؟ کوئی تک ہے جی اساں۔ اے 100 سال ہوسی جی۔ فرق پیا سی؟ کوئی فرق پیا سونی؟ سارا تکیا سا۔ اس طرح خراب بڑا سی۔ ہاں۔ واہ جی واہ، بوڑی نا واحد بوٹا جڑا ہے نا، او پورا 12 مہینے ہرا بھرا رہنا ہے۔ بالکل۔ کوئی اس نے پتر نہیں ٹہنے، کوئی کچھ نہیں۔ بڑی یہ مشہور ہی ہے۔ مشہور ہے، بڑے لوگ دوروں دوروں اچھنے، چھاں بہنے واسطے۔ چھاں بہنے۔ بالکل، یہ بوڑی نا بوٹا جڑا ہے نا، بنی نے کنارے واقع اور روڈ نے کنارے واقع تے پاپا مشہور ہے۔ جیسا کہ بانے بھی ہے کہ بوڑی نا بوٹا بڑا مشہور ہے، لوگ بڑے بڑے دوروں اتھے اچھنے بہنے واسطے۔ ظاہر ہے جڑے بندے سفر کرنے، گرمی نا موسم ہے۔ اف، اے گرمی، گرمی بھی آخنی ہے، ایہہ وار ہے۔ تے گرمی اساں ختم کرنے سا آئے آں بوڑی نے بوٹے نے نیچے۔ بوڑی نا بوٹا ہے بڑا پرانا۔ تے اتھا اساں کوئی جھوٹے شوٹے بھی کھانے آں، کیونکہ ظاہر ہے بہی بہی تھکی جاساں، پھر انجوائمنٹ واسطے اساں کی تندلے شندلے نظر آئے، اتھا جھوٹے شوٹے کھاساں، انجوائمنٹ کرساں۔ تے باقی اتھی اگر اساں ادھر پھرو ہے، تے اساں کی نال نیچے نظر آئی رہی ہوسی ہے بن۔ اے بن اور اے بوڑی نا بوٹا بڑا ہی پرانا ہے، تے پرانیاں یاداں اتھا اچھو نا تے تازہ ہوئی جانیاں۔ تے اے جڑی بوڑی نا بوٹا ہے، جیسا کہ تساں پہلے بائی رہے ہیں کہ ٹھارہ عزیز نے مقام پر واقع ہے۔ اگر تساں اتھی ادھر پھرو تے تساں کی نظر آئی رہی ہوسی ہے مین روڈ۔ تے اج سارا جا سفر ہے نا، اس روڈ پر ہی ہوسی ہے۔ سفر جاری ہے ڈگار نی طرف، تے اساں اس ویلے راستے چ موجود ہاں۔ تساں چیک کیتا ہے ایک ویو ٹھارا بازار نا، تے اساں کی اے پرانیاں یاداں وی نظر آئی گیاں۔ پچھے تساں دروازہ تکو ہے پرانے دور نا، جے لوہے نے دروازے نہیں سن ہونے، لکڑیاں نے دروازے نہیں سن ہونے، لوک اپنے ہتھاں نال ڈنڈے شنڈے بنی نا تے دروازے بنائی کنے ہونے۔ تساں چیک کرو ہے، تے اے بالکل ہتھاں نال بنتا ہے دیسی دروازہ۔ اے بانس کٹی نا، اس سائیڈا جو سینٹر وچ کٹی نا، تے تاراں شاراں بنی تے دروازہ بنایا گیا۔ تے بیک پر تساں چیک کرو، تساں کی بہت ہی خوبصورت ویو نظر آئی رہیا ہوسی ہے، ہر طرف تساں کی سبزہ سبزہ نظر آئی رہیا ہوسی ہے۔ تے باقی ہن اساں اپنا سفر دوبارہ شروع کرنے آں۔ جی ماڑے دوستو، اساں نا سفر جاری ہے ڈگار نی طرف۔ تے اس ویلے اساں راستے چ موجود ہاں۔ اے جا مقام ہے، اے رجوے نا مقام ہے، اسی اساں چوک آخی سکنے آں رجوے نا۔ تے اے چوک اس روڈ جانی ہے ڈگار آلی سائیڈ، ادھروں جانی ہے رجوے آلی طرف۔ تے ادھروں اساں ادھر اچھو ہے تے حضرت مائی زینب رقیہ نی دربار ہے۔ ادھروں اس سائیڈ جاؤ تے ڈڈیال آلی سائیڈ جانی ہے روڈ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، خیریت۔ کیا ناں ہے تساں نا؟ جی گلفام ناں ہے۔ گلفام، کہڑی جگہ سے تعلق ہے تساں نا؟ ماڑا پچھے نال ہی رجوع ہے۔ رجوع ہے؟ جی جی۔ تے ڈگار کتنا دور ہے اتھوں؟ ڈگار اتھوں کوئی آدھا کلومیٹر ہے۔ آدھا کلومیٹر۔ جی۔ تے بیسیکلی رجوع ڈگار نے اندر اچھنا ہے یا؟ نہیں، رجوع الگ ہے۔ ٹھیک، تے ڈگار کتنا بڑا علاقہ ہے؟ ڈگار تقریباً کافی ایریا ہے، اس میں مروٹ بھی لگنا ہے۔ اچھا، وہ بعد ڈگار، چودھیاں ڈگار بھی ہے، ملکاں ڈگار بھی ہے، کافی ایریا ہے۔ کتنی ہے کچھ، کتنا ڈگار، کتنا ڈگار لگنا ہے؟ ڈگار نال ویسے مونی پوائنٹ مندریاں لگنا، جمیاں لگنا ہے۔ تے ویسے جڑا نا، یہ ڈگار لگنا ہے، یہ ڈگار لگنا ہے، یہ الاسداد تو ڈگار ہے، یہ بھی نال لگنا ہے۔ ٹھیک۔ اتھا ڈگاری کی مطلب کہ کافی برادری نے نہیں، کافیاں برادریاں اتھے تعلق رکھنا ہے، اتھے تقریباً ساریاں برادریاں اتھے موجود آ۔ تے کتنا پرانا ہوسی ہے علاقہ ڈگار؟ ڈگار تے کافی پرانا ہے، نکی تے نہیں ایڈی صورت، ایڈی بڑی صورت نہیں ہے، کافی پرانا ہے، لیکن شہر بھی کافی پرانا ہے، ماڑے سے پہلے نہیں آ۔ ٹھیک۔ اے ڈڈیال نا اساں اسی آخری حد آخی سکنے آں؟ ڈڈیال نہیں، اس نی آخری حد آخی سکنے آں، بلکہ 2-4 کلومیٹر جا سکدا ہے، بارڈر آ جاسی۔ جی۔ ہاں۔ مطلب آخری ڈڈیال نا آخری باقی حد ہے۔ چنگا لگنا ہے۔ حد نزدیک 2-4 کلومیٹر آخری حد شہر ڈڈیال نی یہی ہے۔ علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تساں نا؟ سمی ناں ہے ماڑا۔ تے کتھے جائی رہے ہو؟ سرسا جی۔ سرسا جائی رہے ہو۔ تے اتھے اساں جیہڑے بیٹھے ہیں، ڈڈیال نا اینڈ ہے۔ جی ہاں۔ تے پارلی سائیڈ سہنسہ ہے۔ جی ہاں، اس پارا سہنسہ۔ تے سہنسہ کیہڑی جا رہنے ہو؟ سہنسہ چھنی جبڑی۔ چھنی جبڑی۔ چھوچ بھی علاقہ لگنا، کتھا لگنا؟ اے لگنا سہنسے کول بنی سائیڈ چھنی۔ تے کدھر آئے سو ادھر؟ ادھر ڈڈیال گئے سے۔ ہے سی؟ کم ہے سر۔ کم سی؟ جی۔ ویسے میں تکیا کوئی چھوچ نے یا سہنسے تقریباً کوئی اگر ہوئی جانا سسٹم تے ڈڈیال ہی اچھنے۔ جی، جی، ہاں۔ کیا وجہ اس نی؟ کوئی کوٹلی کول نہیں لانا؟ نہ، کوٹلی نہیں ادھر۔ عثمان بھائی کدھر بہی گئے، اٹھو بھی نہ، گھر نہ جلے۔ راج صاحب، میں آنا کہ سفر بہت کیتا، تھکاوٹ ہوئی گئی۔ تھکاوٹ ہوئی گئی یا ویو پوائنٹ تساں تکی رہے یا ویو پوائنٹ، تھکاوٹ ہی ہوئی گئی تے ویو ماشاءاللہ بڑا خوبصورت آ۔ اور مین چیز راج صاحب اتھا ہوئی جانے ڈڈیال نا اینڈ۔ ہن سجا جسو، کھبا جسو، کہڑی سائیڈ جلیا ہن واپس؟ ڈڈیال ختم ہوئی گیا۔ کھبا جسو، ختم ہوئی گیا۔ ڈڈیال تے ختم ہوئی گیا۔ کھبا جاسو، کوٹلی جاسو، تے جے سجا جاسو نا، تے مڑی ڈڈیال جاسو تساں۔ ٹھیک ہے۔ چنارے والے چوں تے دوئے لگ جاسو۔ ہاں، ٹھیک ہے۔ تے اے جیہڑے اساں جس سائیڈوں آئے ہاں، اے کہڑی سائیڈ ہے؟ اے ڈگار والی سائیڈ ہے۔ اساں اے جناب روڈ جیہڑی ہے نا، اے ڈگار والی ہے۔ اس روڈ ہے جی۔ کہڑی پر؟ اس سائیڈ، اس سائیڈ۔ چلو جی، سائیڈ جلساں۔ باقی اج تساں سفر کیسا رہیا؟ ماشاءاللہ بہترین جی۔ پسند آیا؟ ماشاءاللہ سوہنا، زبردست۔ پہلے اس روڈا پر آئے ہو؟ نہیں سر، پہلا زندگی نا فرسٹ۔ 32 سال ہوئی گئے تساں اس روڈا پر آئے؟ نہیں سر، قسم سے، قسم اٹھائی کہ نہیں آیا۔ پھر اج پسند کیتا ہے؟ میں آنا کہ مزہ آئی گیا، چس آئی گئی۔ ٹائٹ ہویا۔ ٹائٹ ہویا۔ جی ماڑے دوستو، اساں اج نی فوٹیج چیک کیتی ہے۔ اساں سفر شروع کیتا سی 18 عزیز سوں کنی، تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں، او ڈڈیال نا اینڈ ہے۔ اساں اسی آخی سکنے ہاں چھوچ نا چوک۔ ادھر جاؤ تے پارلی سائیڈ ہے سہنسہ، چھوچ، تے چمیری نے علاقے لگنے۔ تے ادھر نیچے اساں چیک کرو، اے سارا علاقہ ڈڈیال آزاد کشمیر، بہت ہی خوبصورت ویو ہے۔ یقیناً اج اساں فوٹیج پسند کیتی ہوسی، اس ویلے اساں اتھا بیٹھے ہوئے ہاں، انجوائے کری رہے ہیں کہ اساں کی اے جیہا ویو لبھا نا، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو لبھا۔ اے ویو پوائنٹ تساں اس علاقے نا آخی سکنے، پورا علاقہ اتھوں دسنا، تقریباً جتنے پہاڑی علاقے آئے نا ڈڈیال نا، یا پہاڑی علاقہ ہے نا، سارا اتھوں نظر اچھنا۔ تے باقی ہن تساں اس دعا نال اجازت کہ تساں نی خدمت اسے طرح نئے نئے ویو اور خوبصورت خوبصورت ویو کی حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔